دروت و درہبات منی بلوچ راج۔ ما سنگت درو یکجاہ ہم دیوان اتیں، بزاں بالاچ بلوچ، بوہیر بلوچ و درہ بلوچ، ناکو میتان و ناکو میتان ءِ نوکیں سنگت بزاں ناکو جنرل جلب و کرنل کیا و میجر میا۔ و ما ناکو میتان نیمگا چارت، گوشتی، برجان تو دلمانگے کسوی ءَ، ما مرچی کسوے کاراں۔ آئی ءَ پدا وتی ہمے سئیں سنگتانی نیمگا چارت، بزاں جنرل جلب، کرنل کیا، میجر میا، و بچکندتی و گوشگی بنگیج کت۔ اے کسوے نامیں چوشیں ٹگ۔ ناکو میتان ءَ گوشگ بنگیج کت۔ گوشتی، یک روچے یا مزنیں شہریا یا مردمے اوشتاتا تاکسی ءِ انتظار ءَ کہ ٹیکسی کئیت انت و ما جاگے رواں۔ داں ہمدا اوشتاتگ ات و دوانی ءَ پد ٹیکسی آتک۔ ٹیکسی ءَ مردم مان نیست، یک ڈرائیور ءَ، رانندہ ءَ۔ رانندہ ءَ جست کو، کجا روئے؟ گوشتی، پلاں جاگہ ءَ رواں۔ جاگہ ءِ نام گے۔ اے دیما سوار بی۔ دیما سوار بی تو رانندہ ءَ گو، تو کجام جاگہ ءِ نام گے؟ گوشتی، جاگہ ءِ نام ءَ سوچ، کمو منا شر بچا، منا پجا کارے۔ رانندہ ءَ چارے، گوشتی، اناں، من ترا پجا نیاراں۔ تو کئے؟ گوشتی، تئی آخری وہدے، من ملکمیتاں، من تئی ساہ ءِ گرگا اتکگاں۔ اے مردک ءَ پچ درئے۔ گوشتی، اے چونیں ہبر تو کنے؟ گوشتی، من راست گوشاں، تئی گورا باز وہد نیست۔ کمو دیمترا شتاں، دو مردم اوشتاتگ ات و تاکسی ءَ دست دئیگ ءَ، اے ٹیکسی والا ہمودا اوشتات، اے دوئیں مردم پشتا سوار بیتاں۔ ٹیکسی والا ءِ دل ڈڈ بی کہ نی دگہ دو مردم منی ٹیکسی ءَ سوار ایں۔ اے مردم کہ اگاں ٹگی کنگا ءَ، ہرچی کنگا ءَ، نی گوشت نہ کن۔ دیم ءِ مردم ءَ کہ وتارا ملکمیت گوشتگ ءَ، اناگت ءَ گوشگی بنگیج کو، گوشتی، دل ءَ وش مکن کہ تو گوشے نی اے دوئیں مردم اتکگ انت و نی تو کشگ نہ بئے، تو نہ مرے۔ اناں، تو مرے۔ و اے دوئیں پشت ءِ مردم نہ منا گندنت، نہ منی توار ءَ اشکنگایاں۔ گڑا رانندہ ءَ، ہمے ڈرائیور ءَ پہ پشت ءِ مردمانی نیمگا چک جت، گوشتی، شما اے واجکار ءِ گپاں گوش دارگا ئے کہ اے چے گوشگیں؟ آ دوئیں مردم پچ درہتاں، گوشی، کجام مردمے؟ گوشی، ہمے کہ دیم ءِ سیٹ ءَ اشی نشتہ منی کشا، ادا منا بیہار دئیگیں، گوشی، من ملکمیتاں۔ اے دوئیں مردماں پہ حیرانی گوشی، بلے ادا و کس نی۔ ایشی کہ گو کہ کس نی، اے رانندہ ءَ اناگت ءَ اے گاڑی یک کری ءَ اوشتارت و دری پچ کت کہ برو کہ برو تاتک۔ اے تاتک شو گار بی، اے سئیں سنگت لگتاں کندگا، یکے دیما نشت و گاڑی زرت و شت و گاڑی ءَ بہا کت و وارت۔ چوشیں ٹگ۔ ناکو میتان ءَ وتی قصہ آسر کت۔ وشدل و وژنام بات۔